ٻاهر جي جيڪا باقي سڄي سنڌ آ ان ۽ ڪراچيء جي وچ ۾ هي جيڪو ڏيڍ سئو ڪلوميٽرن تي حيدرآباد آ اها ايڪچوئلي ڏيڍ صديء جو فرق آ. هي ٺٽو جيڪو سئو ڪلوميٽر آ اهو هڪ صديء جو فرق آ، سئو ڪلوميٽر جو فرق ناهي. ڇو ته اهو پورو اڪانامي جو اسٽرڪچر اسان گرو ئي ڪرڻ نه ڏنو جيڪو باقي سنڌ کي خاصيتي طور چينج ڪري ها ۽ ڪراچيء کي ائين اسٽريم لائين ڪري ڇڏي ها باقي سنڌ سان جو ڪراچي اور سنڌ جو محاورو جاء ئي نه وٺي سگهي ها. اهو اسٽرڪچرڊ وي سان ڪيو ويو. ڪي ۽ فردر ڪيئن ٿيو؟ 1970 جي جيڪا اسٽيٽسٽڪس آ ان مطابق سنڌ ۾ 1534 وڏيون انڊسٽريز هيون، 1534، 1970 ۾، ۽ 30 سال پوء 2005 ۽ 6 ۾ 35 سال پوء ان ۾ ڪيترو واڌارو ٿيو آهي؟ صرف ٿري هنڊريڊ، صرف ٿري هنڊريڊ، ٽيهن سالن ۾ صرف 300 وڏي انڊسٽري ايڊ ٿي آهي سنڌ ۾ ۽ اها به ڪراچي ۾ آهي. هينئر به جيڪا انڊسٽري جو هب آهي 65% سنڌ جي وڏي انڊسٽري ڪراچي ۾ آهي، 5% حيدرآباد ۾ آهي، باقي سڄي سنڌ جي اندر 30% آهي. مون کي ان ۾ وڏي مينوفيڪچرنگ انڊسٽري نظر نٿي اچي، تنهن جي ڪري اها جيڪا جيڪب آباد، ڪشمور ۽ لاڙڪاڻو ۽ دادو ۽ خيرپور جا ضلعا آهن، انهن جي ان جي ڪري مان چوان ٿو ته هي 200 ڪلوميٽر يا 300 ڪلوميٽر نه هڪ ڪلوميٽر هڪ صديء جي وٿيء تي بيٺو آهي ۽ اهو ڪلاس آهي جنهن سنڌ کي رول ڪيو آهي جيڪو بلڪل هوش حواس سان سوچ سمجهه سان عقل سان ڀرپور ڪوشش ڪري ٿو ته انڊسٽري باقي سنڌ ۾ نه پهچي ۽ اهو مون کي ان سان ڪا به همدردي ڪانهي ته هو سنڌي ٿو ڳالهائي يا عبراني ٿو ڳالهائي. اهو سنڌ جي ٻهراڙين کي ان غلاميء ۾ رکڻ گهري ٿو. تنهن جي ڪري هو توهان کي چوندو ته اچو ته توهان کي خيراتي پروگرام ڏيون، توهان کي 2000 مهينو گهر ويٺي ڏينداسين، انڊسٽري نه لڳائڻ ڏينداسين. انڊسٽري نه لڳندي. ڇو؟ انڊسٽري رڳو ايڪانامي ٿوري آهي، انڊسٽري سوسائٽيء جي ٽرانسفارميشن آهي. جيڪو هڪ ڪروڙ رپئي جو هڪ ارب رپئي جو جنرل اسٽور کوليو ويٺو آهي اهو پنجين رپئي جو سامان وٺو سو کلي توهان کي thank you sir ٿو چئي ۽ هو جيڪو صاحب 50 ايڪڙ غيرآباد ٻني جتي سلو به نٿو ڦٽيس اتي هيئن مڇون وٽي ڏنڊو کنيو ويٺو آهي سو ان ڪلاس جا انٽريسٽ آهن جيڪو نٿو چاهي ته اها انڊسٽري سنڌ ۾ پهچي ۽ جيستائين يا ٻه طريقا آهن يا ٻهراڙي جو ماڻهو جيئن هينئر ڪراچي ڏانهن اچڻ شروع ٿيو آهي ۽ اهو وڏو ڊبيٽ آ ته هيستائين ڇو نه پيا آيو، مان ان بحث ۾ ٽائيم گهٽ آ ته نٿو وڃي سگهان، مون ڏاڍو مون لاء اٽريڪٽو ٽاپڪ آ منهنجي دل ٿي چئي ڳالهايان پر ٽائيم جو ڪنسٽريٽ آ. هي ڪلاس باقي سنڌ ۾ انڊسٽري ۽ اڪانامڪ زونس ۽ ان قسم جي سوشل ٽرانسفرميشن جي اڪانامي کي نه اچڻ ڏيندو، جيترو ان کي قدرت طاقت ڏني آ ان کي بلاڪ ڪندو. ڇو نٿا ڪن؟ ڪهڙي رڪاوٽ اٿن؟ ٻيو سڀ ڪجهه ڪن ٿا. سئو سئو ارب روپئي جا جيڪو گهارا لڳڻ جا پراجيڪٽ ۽ بندن جا ڪپ ٺاهڻ جا پراجيڪٽ اهي ٿي ٿا وڃن، 50 ارب جي انڊسٽري نٿي لڳي سگهي. اهو ڊيليبريٽ آهي. ڇو ته اها سوشل ٽرانسفارميشن نٿا چاهين. ٻي شيء مان پنج I am sorry time جي ڪري مهرباني ادي مان توهان جا ٽي منٽ توهان کان وڌارا ٿو وٺان. Thank you. هينئر هڪڙي رپورٽ مان توهان کي گذارش ڪندس جيڪر ٿورو وقت ڪڍي ان کي پڙهو. نيپرا جيڪو national electric power regulatory authority آهي ان جي هڪڙي رپورٽ ايندي آهي annual state of industry report هن سال جي رپورٽ جيڪا ليٽيسٽ موجود آهي اها توهان پڙهو. هڪڙو ٻه انڊيڪيٽر ٿو ٻڌايان جيڪا گهريلو بجلي جو استعمال آهي گهريلو پنجاب ۾ 36 هزار گيگا واٽ آورس آهي 36,000 گيگا واٽ آورس سنڌ ۾ 11,000 گيگا واٽ آورس آ. هي گهريلو استعمال آ. پنجاب جي آبادي سنڌ کان ٻيڻي آ. گهريلو بجليء جو استعمال ٿري اينڊ هاف ٽائمز وڌيڪ آ. ۽ اها رڳو بجلي نه آهي، مائنڊ it, اها ايڪانومي آ. اها ٽرانسفارميشن آ. اڇا ڪمرشل تي ٿا اچون. 4000 گيگا واٽ آور پنجاب ۾ استعمال ٿئي ٿي. سنڌ ۾ ڪمرشل ۾ صرف 2000 گيگا واٽ آورس يوز ٿئي ٿي. جڏهن ته انڊسٽريء جي ميجارٽي هتي آ پر گذريل ٽيهن سالن ۾ پنجاب جي اندر لڳ ڀڳ ڏهن جي تمام وڏيون انڊسٽريل زونز ٺهيون انهي جي ڪري پنجاب جي اندر هڪ هنڌ پاور سينٽر ڪونهي ڪير به لاهور اور پنجاب نٿو چاهي ڇو ته شيخوپورا لاهور جو منيئچر آ فيصل آباد لاهور جو منيئچر آ گجرانوالا لاهور جو منيئچر آ ملتان وارا پنهنجو ايئرپورٽ ٺاهين ٿا پنهنجون هوائي اڏامون هلائين ٿا ايتري قدر امپاورڊ آهن پنهنجا جهاز ٿا هلائين ايئر سيال سيالڪوٽ وارن سوري not Multan Sialkot وارن ايئر سيالپوري هنن پنهنجي ايئر لائين شروع ڪري ڇڏي آهي ته اهو سڀ ڪجهه ڇو ٿو ٿئي؟ ڇو ته هنن انڊسٽري جا هب ڪريئيٽ ڪيا آهن ان جي ڪري اتي هاڻي فيوڊل جو توهان کي پوليٽڪس تي ڪرچز نٿيون نظر اچن، انهي جي ڪري اهو ڪلاس اتي جي اسٽيبلشمينٽ سان وڙهي ٿو جنهن کي ڪاروبار ۾ انٽريسٽ آهن. هي جيڪو پي ايم ايل اين ۽ اسٽيبلشمينٽ جو فنامين آهي اهو ڪنهن به ٻئي ڪو مارڪسزم جي لاء جهڳڙو ڪونه پيو ٿئي. اهو بيسيڪلي انٽريسٽ گروپ آهن جيڪي اتان جي انڊسٽري ۽ اڪانامي جو جهيڙو آهي. سنڌ ۾ اهو ٿيڻ ئي نه ڏنو ويو. هڪڙو ڪلاس لت اسان جي نڙيء تي رکيو ويٺو آهي ۽ جتي انڊسٽري وڌي پئي سگهي ۽ ماڻهو اچي پئي سگهيا اتي هنن 30 سال دهشتگرد پاليا، ٻهراڙين ۾ ڌاڙيل پاليا. اهي ائين ڪونه پيدا ٿيا ها. هن ملڪ ۾ پن به ائين ڪونه چرندو آهي. اهي اهي ٺاهيا ويا ته جيئن سنڌ جي اڪانامي جي اندر اها گروٿ نه ٿئي، سنڌي سوسائٽي جي اها وائبرنسي نه اچي، اها ڊائنامزم ڪريئيٽ نه ٿئي، جيڪو سڀاڻي پنهنجا جڏهن رائيٽس تي مقابلو ڪرڻ تي اچي ته پوء ائين مقابلو ڪري جيئن توهان پنجاب جي سولين اسٽيبلشمينٽ هينئر پنجاب جي ٻي اسٽيبلشمينٽ سان ٽڪراء ۾ اچي وئي آهي. They don't want Sindh to look like that ۽ ان ۾ اسان جا سڀ سنڌ جو هي رولنگ اليٽ شامل آ. I squarely blame them. Deliberate ٿا ڪن. هي چاهين ٿا ته سنڌي ڄٽ رهن. هي چاهين ٿا ته سنڌي انهن جا غلام رهن. هي چاهين ٿا ته سنڌي انهن جون تغاريون کڻن، مزوريون ڪن، اتي پورهيو ڪن، انهن کي ٻه ٻه هزار مهيني تي خيرات ڏين، انهن کي ٻيو ڪجهه به مفت جي اسپتال اسپتال ڀلي ٺاهي ڏئي ڇڏيو، انڊسٽري نه لڳائڻ ڏيندا، اڪنامڪ زونس ٺاهڻ نه ڏيندا ۽ جيستائين اها شيء سنڌ جي ٻهراڙين ۾ نه ويندي، سنڌ جي ٻهراڙي جي اڪانامڪ ۽ سنڌ جي سوشل ڪنفيگريشن چينج نه ٿيندي. لاسٽ ٿنگ انهي جو ئي رفليڪشن آ جو 50% آبادي اسان جي واڙيل آ ۽ جي چئو کڻي ته ڀئي عورتون ويچاريون مار ٿيون ڪن ته چڱا ڀلا جيڪي لکيا پڙها پروفائيل ڏسو ته ڪو چي گويرا جو فوٽو رکيو ويٺو آ، هيڏانهن ڪيوبا جي پنهنجو ان سان فيڊل ڪاسٽرو سان ويٺو آ، عورت جي مارچ تي رڙ پئي ٿي پئي. اهو فيوڊل مائينڊ سيٽ آ، جيڪو پڙهئي لکئي ڪلاس ۾ به گهڙي ويو آ، ڇو ته سوسائٽي جمود ۾ هلي وئي آ، سوسائٽي جي ڪنفيگريشن چينج نه ٿي ٿئي ۽ جيستائين توهان جون مٽيريل ريئلٽيز چينج نه ٿينديون، سوسائٽي جو سوشل فيبرڪ به چينج نه ٿي سگهندو. Thank you. Naseer.